Лелнабод намондайд истои мара. Лелнабод бурдумш. Душанбеда Алмосида интернада бурда партофтум вақтои ахирда. 8 сол интернада хонд. 8 сол интернада хонд ҷанго саршидан гирифта овардамш. Аввалш қин нест. Ина кур шидам, кар шидам гуфтаги вор айғамои ҳамира, айғамои фарзандои ҳамира. Шавҳартон ҳастанд? Не, шавҳарам ғофилмард шидаги 6 сол шид мурдаш. мегум духтаро бачаҳо ҳаматон дар як баҳри дил мен ира фарзандош хати дар дили ростамае ки як мор барои ман месӯзум адил ба адил мегаштум барои ҳамин шида ҳам мард будам бачам ҳам зан будам ина халқи халоиқ боша инами ҳамсӯё буган ки ҳамин занак чӣ хел буд як мор адил эза мекаштум барои кӯдакои ҳамин як буфурӯшум я зиндагишона бизгаронам сангда мерафтум санг бор мекардам камазода 5 сумда ки ман кӯдакои ҳамин бихӯрам. Rahim Production. салом арз мекунам ба кулли тамошобинони доимии сомонаи Rahim Production, ба кулли он нафароне ки ин лаҳза барномаи навбатӣ моро тамошо кардесен. дӯстони азиз, айни ҳол мо ҳузур дорем дар ноҳияи Фархор дар тарафи Қизилсу. ба хонаи акай Бобоҷон рафтесем. нафаре ки мегӯянд ки 300 кило вазн дорад ва мехоҳам ки аз зиндагии акай Бобоҷон ба ҳар яки шумо қисса кунем, гап занем, аз аҳволаш пурсон шавем ки ба кадом сабаб бародари мо ба ин ҳол афтодагият, то имрӯз ки дастгирӣ кард, ки кӯмакаш кард. иншалло беҳтарин шимешавоз мо мерем ба дидорбинии акай Бобоҷон. моро ҳамсафар бошен дӯстони азиз. худованд нигаҳбони ҳар яки мо шумо дӯстони азиз. рафтем. мекунам ба кулли тамошобинони доимии сомонаи Rahim Production, ба кулли он нафароне ки ин лаҳза барномаи навбатӣ моро тамошо кардесанд. имрӯз мо ба дидорбинии акай Бобоҷон ва модари Ширин омадем ба ноҳияи Фархор, ба ҷамоати Қизилсу, ба дидорбинии анами акаҷони азиз, анами модари ҷигарбанд. мехоҳам ки аз зиндагии акай Бобоҷон ва модари ҷигарбанд ба ҳар яки шумо огаҳ кунам ки чӣ хел зиндагӣ доранд, барои чӣ фарзанди модари азиз ба ин ҳол афтод, ки ба ё дастгирӣ мекунад,
کی دستی کمک دراز میکنه توی روزا این چه خیلی زندگیش پیش میبرد کی یاردمش میکرد کی چیکار میکرد همش از زبون انا مادری که درون با درونش سوختگی میخوام که به هر یک شما قصه کنه که از کدام سبب فرزند جگربندش به این حال اومد. یک بار دیگه سلام علیکم مادر جون عزیز. علیکم السلام. سوزکین خوبکین. شکر میشه. سوزین تیز. الحمدلله. کاتر میفهمونده که اکای بابا جان ای چند سالگیش با این حال افتادگی. بابا جان بیا همین مادرزادی صبح. مادرزاد. مادرزادی صبح ما اینا میره به همین ای همین یک سالگیش بیا همین اول دایم. همین شرایطش تا هوچ کرده همه جورا گردوندمش. داوش نیفتم. یگان لیچین یگان تاباد یگانش. لیل نبود نمونده ایدستوی مرا. لیل نبود بردمش. دوشنبه دا الموسی دا اینترنت دا برده پرتوفتم وقتی اخیر دا. 8 سال اینترنت دا خوند. 8 سال اینترنت دا خوند جنگو سرشیدن گفته آوردمش. ایجا ها؟ آوردمش دیگه پول اینم تمام یگان جا دیگه برده نتونستم. چند فرزند داری چجور؟ من خدا را شکرش 8 فرزند دارم. در بین فرزنداتون فقط همه اکا بوجان هم خدمت همه دیگروش سوزن با خونه و در خودشونه یک فرزندم هول بیزن بگوده که مهیده هایسن بینم میخونه بچه برای شما چون قینیسه که اول فرزندش میخونه اولش قینیسه اینا کور شیدم گفته که ایغموی همیر ایغموی فرزندوی همیره شوهرتون هستن؟ نه شوهرم قپیل مرگ شده 6 سال شد مردنش 6 سال شد مردنش زندگی را خودتون پیش میبرین همراه فرزندو؟ همراه فرزندو پیش میبرم چه کنم اینا بازی نمیتونم اینمی ایرا یگون تا یاردم کنم میگم رحمت به پدرتون یاردمش میکنین میگم خیلی همی تا گذران اینمی یک سنگ میکنن گودکو میروند سنگ بر میکنن هم طریقت یگون تاش کارگر نیست یگون فرزند شما معلوماتی اولی ندارن زندگیشون فقط با سنگ بر کردن همین خیلی پیش میبرن اینم طریقتی تری مسکو پاسکو هیچ جا نمیروند اینم جا سنگ بر میکنن اینم جا خوب میکشن اینم یگون تا زمین دا کار بگم میروند کار میکنن اینم طریقتی زندگی میسکنن تری نیست تری مسکو را یا مثال کارگر ندارم بس سواد ندارم دخترها به خونه و در خودشان شیدگیان همشون انا ایران نه اینا 4 سال 5 سال شد اینم دستگیری نمیشه ما اوری آدمو قطینم خونه را کردمش الحمدلله ان شاء الله باوری کامل دارم که اینقدر شهر مردم برادران اینطوری که همه فرزندای شما هن ما همه فرزندای شما شما مادر همه ما ان شاء الله باوری دارم که این لحظه به هر یک شما دستگیری میکنن ان شاء الله صاحب خونه همیشه و بیشتر کمودش اکاجان عزیز ما بود میکنن ان شاء الله باوری دارم نه 3 تا فرزند داره یا دخترچه داره 2 بچه داره بچه صنف 10 میخونه انم ایروی آتش ایسوسنا عروبه قتی کشه کردن مکتب امسال بس کرد که اتم ایسوسو میبرم قتی امکیش میرم سنگ میکنم برای اکم قتی میرم سنگ میکنم اتم دا یک چیز زندگیش دا شوه گفت برای همین دوستان از این نگاه کنه که فرزند خیلی این کارم هر فرزند کردن نمیتونه رحمت با پدرش فرزندی بناموس این کارو میکنه برای زور اومدن زندگی میخونه دخترچه صنف 7 میخونه انا ایو جرای دور اینا مکتب میره و گفته دختره گفته من خودم دا گرفتگیم دخترچشه مقصد راه درست میره و میگه گفتم راه چه تای خیلی خوبه یا گنده های آدمی زور تای برای من قطعی خودم گفتم مکتب رویش میکنم تو ای مکتب اومدن او را 100 بار میگم همین دختر که جوشید همین دختر که جوشید گفته میگم خیلی تو هینی که من زنده ایم دخترچه در اختیاری مای بعدی من مردن خیلی زنت اینا با اینا ینگوش نگاش میکنند ان شاء الله شجاع باوری کامل دارم خیلی او دخترش او بچهش کم تا سوادی نغز داره او کلانیشتون بیده میخونه بی سوادتر بود ایدسته که همیشه آتش هم عروبه و خرقتی میکشه میگرده دیگه مکتبم یک روز برای 10 روز رفته نمیتونست بعد سوادسز شدم خیلی ان شاء الله امیدوار از اون نفران سخاوتمند مردمایی که دستی خیر دارن کمک میکنن ان شاء الله باوری دارم که اگر شرایط همه اکای بابا جان خوب شوه هیچ وقت فرزند ترک مکتب نمیکنن برای زور اومدن برای ناموس برای که پدر ما در قدی راه نمونه یک کس نگه که خودش خریخچه یا عروبه خچه کجده برده سایه فرزندش در مکتب برای چی برای ناموس که پدرم در قدی راه تنها نمونه یک چقریه یک پاسیه یک بلندیه با همین خاطر دوستان عزیز اینم روزای پنجشنبه شید میارش تو اومدنشون یک بارون بباره یا چی بباره ما چند بار میگم همین گوده خنکیده چیکار کرد بسیار چی شد مادر گفته میای ما رفتن نتونم میرم جای بی دختری یا دارو و کل ما ایمی هفته مینوت به مینوت میکنم ایغمای همه را غلطیدم او فرزندای همه چخیلی میشه او این چخیلی میشه اینم یک دم چی شو میگم اینا دو مزاش گریخ من گفتم ای خدای ما برم بعد چیزی میشه بچم بشه تو ما مردن خداوند ترا نگاه داره
فرزند چه خیلی باشه نباشه فرزند ای خونی جگر ای ها چجور الان نیست هم میگم یگون وقتی اینا دو داشتم میگم دخترها بچه همتون در یک باری دل من اینا فرزندش خطی در دلی رستم ای که یک مور برای من میسوزم عادل به عادل میگشتم برای همیشه ده هم مرد بودم بچم هم زن بودم اینا خلق خلایق باشه اینا می همسایه بگن که همی زنک چخیل بود یک مور عادل ازم میکشتم برای گودکای همی یک بفروشم یا زندگیشون حبسگرم سنگ دا میرفتم سنگ بر میکردم کم از اوده 5 سوم که من گودکای همی بخورن گودکای همی گشنه نمونن لیج نمونن نگن که همی گشنه لیچه این همی حلقتی این همی با همی روز غلط کدید انشاءالله چجون بواری دارم همش نظم شود با یک دو سوال دیگه از اکای بابا جان میکنیم اکای بابا جان باز یک بار دیگه سلام علیکم یک خطور معرفی میکردن که چند ساله این اکا جان متولد 82 نام نسب پراتون محمدی بابا جان ها شما در چند سالگیتون اویلا داشتید اگه نکن 21 سالگی 21 سالگیتون ده همون چوغات هم راه گشتن نمیتونید اویلا شما قبول کردن شما را یگون باید نگفتن که شما ایندیوالی نه یگون کردن صغیر دختر ایره ای دستی خولش گرفتم آوردم خونم ده خولش زده پولی مایی بشکه سر پر مایی بای حوزی نمیکنم تا اصابش ویران شد سر میگه بعد گفتم که بچم بیا گفتم همه دخترم مرا بته همه را نگاه کنه ما خودم مادرانه نگاش میکنم گفت که یگون کس نداره نه اوچه داره نه اته داره نه گوخش تاو داره یگون کس نداره خولش بیگوده که با ما گفتم انا سلطنه جان گفتم چه خیل میکنی گفت که اپا بگی گفت همه را سر شد اسمال که گفت من روزیم رحمت هم خولای هم بوده که مدد داد او وقت به این درجه بد نبود بزبالتون همه خیل بود که این وزن برای شما خیلی نمیکنه که جان درد این خیلی چیزا هسته در وجود شما هم خیلی میون در میکنه ایسا بی وزمینه که بار داره همه که خوردن تمام چه خیلی که اینم یک چینیچه داره نرمال یعنی بزبالگی شما با خوردن تمام وابستگی نداره این همش گپی که میگم بزبالا باشه و این خیل فقط گوشت زیادی در تنه شما پیدا شده ایرا گفتن هم تا یک کسله گفتن که عجبی هم کسل هم تا اگر اینم خوردنش یک عبیتای اینم یک چینیچه نرمال داره ایم گودکیش بیرون درون چخل میره نکه جون دیگر شد داره زنم میگی همش زنه تو همریز یگون گای پس بلند یگون کلمه یعنی حرمت ایزد الحمدلله هسته روزی هستین ماشاءالله دوستان عزیز 2000 چور گفته دودگیشم 2000 چور چند فرزند داره 3 فرزند داره نه بچه یک دختر خونهایی که کردیم بعد این نوارای در یوتیوب کردیم دستگیری انام با دستگیری مردم دیوارش اخد منزدیم ریمونتوش هم بچه کردن دوستان عزیز این حال این منزلی که ما برای شما نوار کردیم و همراه اکا بابا جان مادر عزیز صحبت کردیم این حوالی انا مادر عزیزای مادر اکا بابا جان که منزل جای زیستی خونه اکا بابا جان ما رفتیم در حقیقتا زنگ زدیم ها این اکا در آنجا نبود برای رفتن اومدن این آسان نیست که این احوال بینین شنیدن که باید مانند دیدن بیاین دوستان عزیز خطان از نزدیک بینین همین چیز حقیقت داره یا نه یا برای پول کار کنی مثل روی یوتیوب میبرن هر روز نوار میکنن دوستان عزیز تا یک کس از اون نه روی نوار یوتیوب خش رکلام نمیکنن دوستان عزیز این منزل ویرانه میبینیم باز منزل انا مادر یک بابا جان ای چی بگم هر یک چیز خدمت خودش ان شاء الله این چیز در نصیب اکای بابا جان کرده ان شاء الله با یگون برکت خشم داره یگون حکمت خچ داره هر یک دوا به حکمت الله نیست دوستان عزیز ان شاء الله باور کنید دارم اکای بابا جان این کارت بانو نصب شما یکا بانو نصب اپام لیکن سیم کارت ایمده با نمرای دستی شما یعنی رجیستر کردگی کارت باوری کامل گفتم میتونیم که پول مبلغ با دست شما میاد اینا دوستان عزیز کارت ما نیست مثال کارت نمی اپای اکای بابا جان یا خواهر اکای بابا جان میگه خطونم کنیم نام نصب شون محمدی و مرحبا با کدام نمره رو رجیستریسی های؟ 905-09-47-85 همین نمره قطعی نام و نصب این نمی‌هازی کد کارتایی را که ما میخونم در زیر ویدیو نوشته میشه دوستان عزیز کارت فینکا کدامت که گذرانده نمیتونین میگن نشید یا یگون کارت اسپربان یگون چیز مونه این مادر گفت که من نمیتونم میرم نمیدونم چه کارت بگیرم نمیفهمم
دوستان عزیز کدام که نمیتونین و نمون نمره که در زیر ویدیو موندگی زنگ بزنین نمره اکای بابجون ای در نام نسبش روی کنین 1 سمای 10 سمای 1000 روبل 2000 روبل مادر میره و میگیره میاره برای زندگی همه دوستان عزیز برای مادر یگان چی در کار نیست یا اسما در کار نیست برای زندگی خودش الکای همه عمر خودش در فرزندوش بخشیدگی ای مادر فقط چی میگه فرزند حتی یک بار برای خودش یک کرتای نو نمیکنه یا لباس نو نمیکنه فقط دوستان عزیز برای دوی مادر را گرفتن باید ما فرزندو دست کمک برای مادر درست کنیم کرتا فینکا از ما رقمش هم میخونم دوستان عزیز با پرایز در زیر ویدیو نوشته میشوه 558 27 06 10 46 05 93 این اکا جان انا کرتا با زنگ بزنید که همین حقیقتا کرتا با نام نسب میو هست یا نه بعد پول پارتون دوستان عزیز چی گفتنیم در آخر مادر جان چی گفتنیم با کلی نفرانی که عین حال الکه در کرتا شما سهمی خودشون گذاشتن رحمت کلانشون میگم خدا هم یک دادن 1000شون کنه فیض برکت ایتور سرشون بریزونه فرزندورشون کنه در کجای باشه 100 ساله شده عمر درازی به برکتشون بده همیشه خوش خسردانه بگردن شما دم رحمت کلان بچه‌ام 100 ساله شین مورا به همین حوالی کلبه بیرونم اومده سرخ کردین همیشه شما را خداوند سرخ کنه یکم یگانه خودشه 1000 آمد این چجور دیگه عیدس ما هیچی نمیشه این همین قدر میتیم 1000 آمد ما شما دا او خود نکردیم 20 سال دستخون نپرتوفتیم ما خوردگیم یک سخن شیرین شما ای گوش بدین در برای ما بولاد ان شاء الله دستگیری شوا با اکه با بجان دستگیر کردن بعد مییم با حضور میشینیم نون و نمکای شما را هم تا میخنیم که ککرش بخور شده ان شاء الله اوتلا در پیش ان شاء الله اکه با بجان شما یگان چیز گفتنی هستین با کلی مردم غریب رحمت میگیم بهترین سخن انمیه دوستان عزیز از همه شما احترامانه خواهش میکنم که با مادر با اکای بابا جان با همین برادرها دستگیری کنین مخصوصا صاحبکارای ناحیه فرخار میتونه که پولم یاردم کردن نتونه سوداگر چیزی باشه نباشین در زندگی به همه چی نیاز دارن کارتشکر روغن آرد چیزی که نباشه در زندگی حتی هیچی هم نتونستین بیان یک بار عیادت بیمار میگن این خودش یک برکت داره بیان احوالش پرسان شوین دعای مادر را بگیرین دعای اکای بابا جان را بگیرین بهترین چیز میشه چی گفتم دوستان از خداوند نگهبان هر یک ما و شما باشد تو برنامه آینده دستگیری رو فراموش نمیکنیم یگان اوزقه یگان چیز که مردم خواهش کردن ان شاء الله با ما میاریم با کمی رسونیم خداوند نگهبان شما خیر دوستان عزیز